سلام تغاتاتلتي ترحس تيفي مدب نبههال أين فرارد مدب نبههال أين فرارد بستخالا سومن ملو الشفانة ختفت فت المدب كوينا كابو حالي فوقن أب سومن كلتة ويسلستة تقام زغونة حستو حيزا أب ترحس تيفي تقرب مدبه مدب نبههال أين فرارد نحبرة السب يتقوم يوم زبلنا عم سرحات حيزنا لكم عم نمتزقلو جزي نسومن نخطق أملو يخو اليوم تبلوهم سبات شرب مقبار نزا channel متبعن كالي تقمت سرحات حزنا نخن متحبارني مو نتقبرو لنا دقف أقدمنا نمسكن بتوساقي أما دب نبهال أين فرارد بستخالنا نسمع طراي كيكوني بتقبارون كنسلنيكم سلازغنا نتي تواهيبو زولو تقباراو نتفت كتتقبرو بتحتنا نحدد مهناتو قد محجي بزوح سمعنان رئينان أنبيبنا نكان تغنى بتكبار زوستونا قربات كنا دارجا أيتونحن كبهالي كالي سلازي نايزا channel فلينت نسمعنا يو بتكبار نسنيلو نتفت مقرابي خوخون مبار لومي بزعبا هيبنوثيرابي انتايو كاميو معاسي مزيو انتاي كي تغمنا زبل حتو كن بالسينا مزينا زلنا مو بغتانا بتمدب كبلوكو إذا أنا استقلقل كلون زصنعكوون حجي زقلقللون زلهو حدا خبت بزوح عين تيرابيتات هيبنوثيرابي عودة تيرابي كم ديبارتمنت أزي سفيح كوينو هيبنوثيرابي خا حدا خبت بزيحو هيبنوثيرابي كابت انت جميرو زفلت كوينو كأدام عبقبت انقريغن مرحت هايمانوت مؤمنان كفو سلو زيتك أمولو زنبري فولو الطبابي نيرو أما بالعسر شوعات يخفل زمن حدا أنتون مسمر استباه ليناي أوسترش حاكم نمجمر يقزي الهيبنوثيرابي نملك تيوري أم عبيلو مسمر ولا قائت نسوزة معبلو تيوري فتن كونو انت زين بري هيبنوثيرابي نخفلت كنا عاب أبركتو غيريو أما بالعسر شعات تغفل زمن كابش حن شعات ميتن حادن كسابش حن شعات ميتن سمانيان زنبري أمريكاوي حكيم سايكاتريس and hypnotherapist زغوني ميلتون إريكسون ديك سبات مولو بمولو أب حكمنا قلقلولو ميديكال أفلوتو نخوهابن أما عبيلوون أفلوتو أو هبوون كابون نيوكا ديك سبات إريكسونيان هيبنوسيس تباهلو كفلطو جميرو أبز حجي أوان كا ملو بملو ميديكال أفلوتو تواهبو أما بزحتو حكمنا وتكالات يقلقلولو اللو هيبنوثيرابي أقباب ويت لما تقبف وساخون كله مود هيبنوسيس كا اتي بتفطرو كل سب تردئون كي تردئون experience قبرو كونة أمرويو بزعبا هيبنوثيرابين أما تساعدون إزبلا على زقلتنا يغوينو نعنا كم تيرابيست متن نسبات كي تردؤهم أما عالتي بزوح جزي experience قبرو كونة أمرو مالت مود هيبنوسيس تتقيمنا نزلوهم تروماتاتن نوصالون حويت نمزقولون تبابوني هيبنوثيرابي نتي أبهوتنا زحالفنا يو تروماتات أمو أكالاتنا بملكع سمعيتن حمامن نفسة صلقاتن أغميت وزت أنح نخنحون نتسانخن كونن زحجز عين تيرابيو مود هيبنوسيس كل سب ترديوان كي تردون أبستفل عليه جزي experience قبرو موديو أزوم جزيات زياتهم أبتقت إلنا متحف ننببلو فيلم نريقلو بحفشا زخوانا نجر تمسيتنا أبنع الزبلون قال نكو كابدك أسنا مستبرابرنا ولا حنت نتفت كي جمرنا كلنان مشت قدم مدك أسنا عمونغو مفزازن مدك أسن زلو كنو تأمروي أبز قزيزي يأمرونا نابتي ألفا ستيت زبهال مود سلز ورد أزيو تسات إزبن شعو خلو نسمعون نريون حبريتا نبوشتي بمقتاو دحر قزي لمدنا خوينون رغبو أبزي كم حطون نفسنا كن حتى زقبقنا نقر انتدا أهليو اتي لمدنا خخون ندولي نقر نمرز علنا دو والاس عالم زمرز أتلناينا كن كزن وعل زلنا زبليو كخون يومرونا كل التخفالات اللو
ንሳቶም ከዓ conscious and subconscious mind ወይ ድማ ንቑሕን ዘይንቑሕን ኣእምሮ ተባሂሎም ይፍለጡ። እቲ ንቑሕ ክፋል ናይ ኣእምሮና ማለት እቲ ኮንሽስ እቲ ብምስትውዓል ዝርእን ዝሰምዕን ዘመዛዝንን ክኸውን ከሎ 5% ናይ የእምሮና ከዓ ወኪሉ ይርከብ። እቲ ዘይንቑሕ ክፋል የእምሮና ማለት እቲ ሳብኮንሽስ ማይንድ ከዓ እቲ ንዝረኣዮን ዝሰምዖን ዝተሰምዖን ከም ዘለዎ ከይመመየ ዝኽዝን ክፋል የእምሮና ኮይኑ 95% ክፋል ናይ ኣእምሮና ከዓ ይውክል። ስለዚ ኣብዚ እውን ከነስተውዕሎ ዝግባአና ነገር እንተደኣ ሃልዩ 95% ብዘይ ምስትውዓል እነእትዎም ዘለና ሓበሬታ ፈቲና ከይፈተና ልምድና ይኾኑ ከም ዘለው እዩ። እምበኣር ሂፕኖቴራፒ ነዚ መሰረት ብምግባር እቲ ዘይንቑሕ የእምሮና ካብ ግዜ ንእስነትና ጀሚሩ ብወለድና፣ ከባቢና፣ ቤት ትምህርትና፣ ቤት እምነትና ዝተባህለና ዝተነግረናን ንዓና ዘየድሊ ዝኣከብናዮ ሓበሬታታት ኣብዚ ናይ ሕጂ ህይወትና ሓኒቑ ሒዙ ከምቲ ዝድለ ለውጢ ንኸይነምፅእ ሒዝና ዘሎ ሽግራትና ነውፅኣሉን ብኣንጻሩ ነቲ 95% ክፋል የእምሮና ዝውንን ዘይንቑሕ ክፋል የእምሮና ምስቲ 5% ክፋል ናይ ኣእምሮና ዝውክል ንቑሕ ኣወሃሂድና ብኣፍልጦ ዘድልየና እንዳኸዘና ኣብ ጥቕምና ነውዕለሉን ባህርና ኣብ ምህናፅን ዝሕግዘናን ሙሉእ ብምሉእ ነፍስና መሊኽና ስምዒታትና ኣዳሚፅና ድሌታትና ኣነፂርና ክንነብር ዝሕግዝ ጥበብ እዩ። ሂፕኖቴራፒ ንዝተጨነቑ ንኣወልፊ ዘለዉ ኣብ ዝተፈላለየ ፀቕጥታት ዘለዉ ንብክብደት ሚዛን ዝሽገሩ ንነፍሲ ተኣማንነቶም ክዕብዩ ንዝደልዩ ናብ ሓዘን ዘለዉ ናብ ጥንስን ሕርስን ዘጋጥሙ ፀቕጥታት ድሕርን ቅድምን ሕርስን ዘለዉ ግዝያት ኣብ ሓዳርን ፍትሕን ቆልዑ ምዕባይን ዘሎ ግድላት ክፈትሑ ንዝደልዩን ንሞዮኦም ክፈልጡን ንንፁህ ዝምድና ክምስርቱ ዝደልዩን ብሓፈሻ ከዓ ንኩሎም ብናእሽቶም ይኹን ምስ ዓበዩ ወይ ኣብ መንገዲ ስደት ይኹን ኣብ ዓዶምን ከለዉ ብስድሮኦምን ቀረብቶምን ካልእን ዘጋጠምዎም ቃላውን ኣካላውን ስነ ኣእምራውን ዓመፅ ተረዲኦምን ፈቲሖምን ነፃ ኮይኖም ሰላም ዘለዎ ናብራ ክመርሑ ንዝደልዩን ይሕግዝ። ኣብ መወዳእታ ሓንጎልና ከመይ ከም ዝሰርሕ ብተግባር ንምስትውዓል ሓንቲ ንጥፈት ከነተግብር ኢና። ኣብ መጨረሻ ከዓ ሕቶታት ስለ ዘለኩም ነቲ ሕቶ ብምስትውዓል ክትምልስዎ ይላበወኩም። ጽቡቕ እምበኣር ንጥፈታትና ንኸነተግብር ድልዋት እንተደኣ ኮይንና ኣብ ዘለኹም ኮንኩም ዓይንኹም ዕፀውዎ። ዓይንኹም ምስ ዓፀኹሞ ብሓሳብኩም ኣብ መደቀሲኹም ኣለኹም ንበል። ኣብ መደቀሲኹም ከለኹም ኣብ ክሽነ ሓደ ጢጥ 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 ዝብል ድምፂ ትሰምዑ ኣለኹም። እቲ ድምፂ ኣኽ ኣልቦኹም ስለ ዝሰሓበኩም ናብ ክሽነ ገጽኩም ከድኩም ኣለኹም። ኣብ ክሽነ ምስ በጻሕኩም እቲ ፍሪጅ ጥዑይ ገይሩ ከም ዘይተዓጽወ ትርእይዎ ኣለኹም። ክትዓጽው ኢልኩም ምስ ቀረብኩም በቲ ጥዑይ ገይሩ ዘይተዓጽወ ፈቓቕ ናይታ ፍሪጅ ጩራ ብርሃን ትርእዩ ኣለኹም። ጥዑይ ጌርኩም ናፍቲ ፍሪጅ ትቐርቡ ኣለኹም። በቲ ጩራ ናይቲ ፈቓቕ ኣብቲ ውሽጢ ፍሪጅ ሓንቲ ኣዝያ ዝሕልቲ ብምሕር ዛሕሊ ናብ በረድ ክትቅየር ዝቐረበት ለይሙን ትርእዩ ኣለኹም። ሕጂ ናይ መዓዝ ዘቐመጥኳ ለይሙን ደኣያ እዚኣ ኢልኩም ነቲ ዛሕላ ደስ ስለ ዝበለኩም ጣውላን ካራን ወሲድኩም ነታ ለይሙን ቆሪፅኩም ኣብ ኣፍኩም እቲኹም ኣለኹም። ሕጂ ቀስ ጌርኩም ዓይንኹም ክፈትዎ። እምበኣር ሕጂ ናብ ሕቶና ክንሰግር ኢና።
ክንደይ ሰባት ኢኹም ኩሉ ዝበሃለኩም ዝጸንሐ ብስእለ ኣእምሮ ዝረኣኹሞ? ክንደይ ሰባት ከ ነቲ ድምፂ ናይ ፍሪጅ ሰሚዕኩም? ክንደይ ሰባት እቲ መፂፅ ጣዕምን ዛሕልን ናይ ለይሙን ኣብ ኣፍኩም ኣስተማቒርኩሞ? ከምኡውን ጣውላን ካራን ዝሓዝኩም ኮታስ ብምስማዕ፣ ብምርኣይ፣ ብምስትምቓር፣ ብምድህሳስ፣ ብምሽታት ነቲ ነገር ዘተግበርኩሞ? እቶም ዝሰማዕኩም፣ ዝዳህሰስኩም፣ ዘስተማቐርኩም ካብዚ እንታይ ትርድኡ? ኣብቲ ሓቂ ዝስማዕ፣ ዝርአ፣ ዝድህሰስ፣ ዝስተማቐር ነገር ኣይነበረን። እንተኾነ ገሊኹም ክሳብ ኣብ ኣፍኩም ናይ ለይሙን ዛሕልን ጣዕምን ኣስካሕኪሕኩም እዩ። እዚ እንታይ ዘረዳእና ይእምሮና ዓሻ ምዃኑን ናይ መዓስ ብዘየገድስ ነቲ ተመክሮ ከም ሕጂ ገይሩ ከም ዝምከሮን እዩ ዘርእየና። ስለዚ እቶም ኣብ ህይወትና ዘለዉ ፀገማት እውን ከም ሕጂ ዘጋጠሙና ጌርና ስምዒት ፈጢርና ክንቅይሮምን ከነሕውዮምን ከም ንኽእል እየ ክንፍተልኩም ደሊ። ብወገንኩምን ኩሉ ዝነበረኩም ተመክሮ ኣብ ታሕቲ ከተካፍሉና ኣብ ዝመጽእ እውን ኣእምሮ ከመይ ከም ዝሰርሕ ዝሕግዙና ንጥፈታት ሒዘልኩም ክመጽእ እየ። ብዝተረፈ ካብ ዘለኹሞ ፀገማትን ሕማቕ ስምዒታትን ክትወፁ ምስ ትደልዩ ኣብ ኢሜይል ወይ ከዓ ኢንስታግራም ኣብ ትርሓስ ቲቪ ዝብል ሕሳብና መልእኽቲ ብምግዳፍ ክትረኽቡና ትኽእሉ ኢኹም። ኣብ ዝመጽእ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላምን ጥዕናን ኣብ ዘለኹሞ